هذا قلت لك انت المي، خلي الناس تهضر، انت طبل ولا دير واش دير وخلي الناس اللي تعارض تعارض، واش قلقك؟ انا نشوف المعارضين هذوما كاين غير كاع راه في l'Europe، واحد ما كاش، ما كان حتى معارض راه في البلاد. شوف خويا نقول لك حاجة، شوف شوف. اه. لا لا. قول لي حاجة. كاين ابن خلدون قال، انت وما نقدرش نتناقش معك للاسف، كاين ابن خلدون قال لو خيروه يعني بين زوال العبيد او زوال الطغاة لاختار زوال العبيد، parce que الانسان راك وليت مستعبد في راسك، راك وصلت لدرجة تاع انك تسمى ظالم. الانسان اللي عايش في Club des Pins يسرق في الاموال تاعك، ولادهم عايشين في اوروبا عايشين حياة النعيم، راك تدافع عليهم وراك تهاجم في الانسان اللي يهضر لك على الظروف تاعك وحب يحسن صوره البلد امام العالم. احنا رانا ولينا مضحكة. البريكس راهو قال لك لا وزن لا هيبة لا مواقف، قالها لك وزير الخارجية الروسي لافروف، اكبر حليف تاع الجزائر، قال لك لا وزن لا هيبة لا مواقف. انت تضلوا تسبوا في جد بابات الجناس، نضلوا نسبوا في الناس وحنا رانا شادين الصف على العدس. وش بيك هذا؟ تكذبش على روحك خويا، كي تحب تهضر يا اما اسكت. انني ما نقولكش هضر وعلى بالي الظروف صعيبة، بصح ما تجيش عند الانسان اللي راه يهضر تزيد تقول له هو تاني اسكت، وميش normal اخويا، وميش normal. معليش معليش، اسمح لي اخويا. مرضى السرطان البارح واحد مسكين مطيش حراق هنا. الله غالب يا اخي، ما تكومباريش l'Europe كيما بلادك خويا. شوف خويا، خليك بركة بلا ما تبرر للظالم، خذ بركة بلا ما تبرر للناس اللي هلكوا البلاد. روح شوف دخل بعد الحساب، شوف الفيديو الاخر تاع الانسان هذاك الشاهد. وراه اللي راح يسقمها البلاد هذه، هيا وري لي وين راح البنادم اللي راح يسقمها. En tout cas مش راح. الشعب ماشي مسقم، الشعب سيسقم روحه قبل. بالعقليه تاعك تاع تحب تسكت الناس اللي راهم يتكلموا على الظروف هذه، راك ما تسقمش البلاد. انت راك اكبر عدو تاع الجزائر بالعقليه تاعك هذه. راك اكبر. انا نحب بلادي خير منك. ما تحبش بلادك، انت تحب بلادك. بالشعار. انا ولا نحب بلادي، لا لا، نحب بلادي خير منك. انت العباد اللي كيما انتوما اللي راكو حابين تخربوا الجزائر، والجزائر ما تتخربش صاحبي. اخويا شوف خويا، انت يا فكريا راك ما تقدرش تتناقش، وزيد بزيادة تجي تبرر للناس اللي مدمرين البلاد. واحد عايش في ال Club des Pins ينهب لك في اموالك، تروح تبرر له وتجي تهاجم الناس اللي يحكي. واش قلقك فيا؟ انا داير منصة يجيو جزائريين يحكيو على الظروف المعيشية تاعهم، انت واش قلقك؟ ماذا يزعجك في هذا؟ زعما علاش زعما يجوا يشكوا لك ليك انت واش تكون؟ باش واش علاش باش نفيقوك انت يا ما تفيقنيش، تفيقنيش، ما تفيقنيش، العاطفة. ما تفيقنيش صاحبي، انت ما تفيقنيش. شحال في عمرك اخي؟ شحال في عمرك؟ صديقي justement انا راني نحكي لك. شحال في عمرك؟ شحال في عمرك؟ استنى، انا راني نحكي لك على الفكرة وانت راك تقسيني في عمري على الشخص. انا راني حاب نطلع معك لمستوى الفكرة وانت راك تهبط للمستوى تاع الشخص. انت انسان غير قابل للنقاش وراهي هلكتك العاطفة تاعك. فيق مع روحك. لا لا اخي، لا لا لا. فيق مع روحك، فيق مع روحك. لا راك غلط. شوف استنى نقول لك حاجة، اسكت احسن من انك تحب تسكت الناس. اني ما نقولكش تكلم، بصح وش الفايدة تاعك كي الناس كامل تسكت وتولي تطبل؟ وش الفايدة؟ انت حبيت تسقسيك، هاي الاعلام اللي راك دايرة تاعي في صدرك، راني نشوف في زوج علامات، انا نشوف في صدرك، حبيت انت تقسم الاعلام ولا وشنو؟ العلم الجزائري والعلم تاع الهوية الامازيغية، وش قلقك خويا؟ ايه علاش قاسموهم زعما في الزوج؟ كم من علم حبيتوا ديروا رايه وحدكم انتوما؟ اصبر اصبر، كم من علم في الولايات المتحدة الامريكية؟ الله يسهل محمد، راك تكومباري روحك ب l'Afrique ب l'Amérique خويا، راك مليح من راسك. لك علم تاع هوية امازيغيه، انا هوية صاحبي عندنا علم واحد، حنا ما عندناش زوج، حنا عندنا علم واحد. malgré tout انا قبايلي، انا قبايلي اب عن جد قبايل. قبيلي عندنا علم واحد مع العلم تاع الهوية، عندنا علم واحد. لا لا، انت راك دير في الفتنة انت يا صاحبي. علاش دير في الفتنة خويا؟ انا ماشي غير في الاعلام، راك دير في الفتنة في كلش يا اخي. دقيقة وعاد فتح الميكروفون. شوف، هذا علم الجزائر، علم واحد للجزائر. وانا بحكم انه هناك هجمات عنصرية مؤخرا على الامازيغ، وكان القايد صالح وكلش، والمشروع تاع زيرو قبيل والحكايات هذوك، الناس كيما نتايا ولات عندهم عنصرية في نفسهم، رغم انك تقول انه اصلك قبيلي وعندك عنصرية ضد الامازيغ. C'est incroyable، امر خارق للعاده. هذه لبس العلم تاع هوية بجانب العلم الجزائري، كما في الولايات المتحدة الامريكيه، في كل ولاية عندهم علم مختلف بجانب العلم الامريكي، وهذا لا يؤثر على وحده البلد، وهذا لا يؤثر على التلاحم الوطني. وش قلقك انت في علم الهوية الامازيغيه؟ الازرق هو البحر الابيض المتوسط، الاخضر هو السهول هذوك، الاصفر هو الصحراء. وش المشكل؟ Where is the issue؟ العكس، هو علم تاع تلاحم، تاع لحمه وطنيه. وش المشكل؟ تفضل افتح الميكروفون. خلاص كملت حضرت. تفضل. نعرفك راجل وجابتك يماك، اهبط للبلاد واهدر هاد الهضرة هادي نتحيلك. هذه هي الهضرة اللي هضرنا كامل وقدرت تخرج. نتحيلك. لا انت تهدر مول l'écran وراك تحرك في الناس خويا. الطريقة تاعك شوية تاع الشارع، علاش ما تقدرش تهضر بشكل معليش تاع الشارع. انا اسمع صاحبي، انا ما تقولي وشنو تاع الشارع، طريقه كلامك تاع الشارع خويا العزيز. ولا انت طريقتك وشنو خو؟ انني نحكي معك كمواطن جزائري عادي. واش طريقتك؟ واش حبيت تقصد بها تاع الشارع خويا؟ تاع الشارع طريقتك، الكلمه، المصطلحات اللي تستعملها تاع الشارع. يما لا روح نيك حتشوني يماك aller-retour سعداتك هذه، روح نيك امك بنت. ما شاء الله ما شاء الله، هذا هو المستوى، هذا هو المستوى. كي تسمى ما يلقاش الفكره، ما يلقاش واش يقول اصلا، من اللي طلع ما عندوش فكره. حاولنا كش ما نفهموه شويه، كش ما نعطيوه رؤية كيفاش، mais bon c'est compliqué. كش ما نعطيوه رؤية كيفاش. واحد finalement خويا. عليكم شوقي. مساء الخير. برك ريقل الصوت برك ونعاود نفتح لك الميكروفون. الصوت برك، parce que كي تعاود الصوت قادر يهبطوا لنا ال live مباشره. لا حول ولا قوة، تبارك الله. هبطت خويا، هبطت والصوت برك. تحب عاود دير الطلب برك خويا، ما كان حتى مشكل. جماعة طابور طويل شوية على ال live، نقصوا لنا شوية الغاشي يا جماعة، وزيد ما كومش تضربوا على الشاشة كما يضرب حسن نصر الله العمود، راكم شوية شوية. ريقلوا لنا الحي يا جماعة. السلام عليكم. وعليكم السلام، مساء الخير. الزول يا جماعة، الزول. اسمع خويا، حبيت نقول حاجة. مرحبا يا خويا. وقتاش الشعب هذا يفهم باللي تاريخه تاريخ المنطقة، يا تاريخ المنطقة، وطوك ما فهموش هاد العفسة هادي، يا والله ما راح نافونسيو في والو. 1,5 كيلومتر. خويا يعطيك الصحة، وعندك شوية الحس برك في السيارة ما وصلت الفكرة تاعك خويا العزيز. يعطيك الصحة، يعطيك الصحة. او الصوت برك parce que التيك توك هو très très sensible. يعطيك الصحة خويا، ان شاء الله يفيقوا برك ان شاء الله. حنا on veut que ça، الناس تبركا بلا ما تركز على العدو الوهمي وتركز مع، تخلي العدو الوهمي وتركز مع الجزائر. علم مساء الخير. سب علامة الضعف. مساء الخير. عندكم. السلام عليكم. وعليكم السلام، تفضل خويا. انت في بالي رخيص، انت ماشي راجل على بالك. ما شاء الله خويا، اول كلمة طالع تسمى يسب، اول كلمة طالع. تربيه بيوت الرذيلة، او عليا نقول لكم تربيه بيوت الرذيلة. اول كلمة يطلع يشتم يسب، على الاقل بدا حاول طرح فكرة، حاول مد رايك. ها هو زعما مداير العالم الجزائري والمغربي والفرنسي، ما فهمتش واش العلاقة بين الثلاث اعلام هادو، ومداير ملايكة. هذه الملايكه مسكينه والله، الاصل اننا نبلغوا هذوك تاع حماية الطفولة. مداير الصورة تاع الملايكه تاعو. وطالع يسب ويشتم. تخيلوا درك الملائكة هذه، الناس normalement راكم ديروا capture وتروحوا تبلغوا les services sociaux على الشخص هذا، درك ب l'adresse IP يهزوه. الملائكة هذه درك السب والشتم اللي راهي تسمع فيه درك اكيد راهي تسمع، ونوضها من الرقاد مسكينه. Mais c'est incroyable، incroyable. لا تربيه، لا اخلاق، لا عدس، لا لوبيا، لا ستارباكس تاع وهران، لا مصنع تاع فياط جابوا لهم الكريك. بصح برك التربيه، ما تبهدلوش بينا قدام الجناس، ما تبهدلوش بينا. وحط الصورة تاع الملائكة تاعك، تحط الصورة تاع ملائكة وتطلع تسب. غضتني غير الطفيله، ما شاء الله، en plus beau gosse، الله يبارك، ربي يحفظها وربي يحفظها من باباها، ربي يحميها من باباها هذا اللي مش متربي. كارثه، كارثه. خاصنا نعاودو خونا، ان شاء الله يكون الصوت تريقل. ان شاء الله يا شوقي. مساء الخير خويا، دركا بالك لاباس شويه، تفضل. السلام عليكم، ça va؟ وعليكم السلام، لاباس. الحمد لله يا خويا. كي تهضر لهم الصحي يقول لك هبط للبلاد وهضر. Ah oui، العباره كيف؟ العبارة هذه كيفاش من بغيت عوام الاستقلال. تعيش؟ من الاستقلال. كيفاش نقنعوهم؟ كيفاش نقنعوهم باللي هو يخلص 2 ملايين ويشري في العدس ب50,000؟ وهذه الحكاية في راسه، ومن بعد يقول لك انا وقعنا وعنده ست ولاد. والله ما دخلها لي في راسي. الله لا تجي تفهم واحد يطلع معك قبيل بلا ما على باليش اذا كنت معنا، مداير الصورة تاع la tour Eiffel وراه، الله الله، يتنعم في باريس بعاصمه الجن، ويقول لك الجزائر كلش متوفر اخويا، رانا bien. هو في باريس بصح رانا bien في الجزائر الجديدة يا خويا. يا خويا سبحان الله. الله لا. والله غير سبحان الله. هو هرب من الجزائر، انا واحد من الناس هربت من الجزائر، ما هربني لا الفكر لا والو. هربني واش هربني؟ هربونا الظلام هذول اللي راهم حاكمين. ظلام اللي يبرر دركا الظالم هذا تاني لازمنا نلقاو له حل، المبرر وكي تهضر للظالم. معايا يقول لك هربت للجزائر. ما كاينيش نسب هنا في الجزائر، الجزائر حاشاها والجزائر تبقى فوق العين والراس. البلاد مسكينه، هما اللي داروها الشهداء، يضلوا يهضروا باسمهم مساكن، ما خلاوهمش يرتاحوا، ما خلاوهمش tranquilles، راهم كارهين حياتهم، ما خلاوهمش يريحوا. والله يا خويا غير تحير. والله كارثة يا خويا. الله يهدينا. ان شاء الله. يعطيك الصحة محمد خويا، ولد عمي جيجلي يا خويا. الله خيرك، قلت لك تاع جمار. يا خويا زاري. ما شفيتش عليا la dernière fois طلعت معاك déjà. طالع معي والله، على بالك les profils، على بالك الجزائرستانيين. طالع معاك trois fois، وانا بدلت ال photo profil. عليها انتم كي تبدلوني ما نشفاش اخويا. والله عندي، شوف، ملي فتحت التيك توك ما بدلتهاش حتى المرة هذه باش بدلتها. يا خويا انا نعرفك بصح من الجبده تاعك، درك c'est bon خويا تاع جيمار، c'est bon. يعطيك الصحة. ربي يحفظك تاعنا، تهلا في روحك. يعطيك السلام الصحة. عليكم. وعليكم السلام. مالك نقصت بزاف؟ فاش نقصت خويا شوقي؟ خويا اني نطلع جماعة والطابور على ال live، قسم بالله تقول رانا في الجلفة. ال live اليوم لا live جلفاوي يا خويا، تقول رانا واقفة شادين الصف على العدس. وش بيكم هذا خويا؟ حسيتو درك بالاحساس تاع الطابور. Vous avez été insulté d'innombrables. Préparez-vous lorsque vous rencontrerez Dieu. هذه هي درك، الانسان اللي يتسب يولي هو يخاف من يوم العقاب. ما فهمتش انا هذه النظرية هذه، والله je comprends pas، ما فهمتش النظريه. تما انا نتسب نولي انا نقول والله غدوه يحاسبني ربي كي تسبيت. اخويا مول تيك توك، مساء الخير، واش راك اخويا؟ واش الامور؟ استنى تشوفني بانجليوك، بصح انت faux profil، انت ماكش مول تيك توك. مرحبا بك في التيك توك ايها العزيز، بصح انت منتحل صفة. مساء الخير، تفضل. عليكم شوقي. مساء الخير خويا، تفضل. وعليكم السلام. شوقي. décalage اليوم. مساء الخير خويا، راني نسمع فيك. هي c'est vrai، انا ما نقولكش ما كاش مشاكل في بلاد الجزائر، عندنا مشاكل كيما كاع الدول الافريقيه، parce que ما نقارنوش روحنا بالدول المتقدمه، هذه باينه. mais juste شوقي، من حقك تنتقد وكل شيء. كي تدير كل الانتقاد تاعك للجزائر لازم يعني انا فكرة نعطيها لك، لازم يطلعوا معاك غير الجزائريين باه ما يوقعش يعني واحد يهضر على دولة واحدة اخرى، واحد يهضر على يا دولة. اخي دوك انتم، انا دائما نقول لكم ما تطلعش تعطيني نصائح، انا نعرف الاخر. اطلع انتقد، قول لي عندك انتقاد مثلا انه يطلعوا غير جزائريين، مرحبا. يوقع الصوت لم يوقع. الصوت خويا يرجع لي، قل الصوت تاعك برك، دوك نعاود نفتح لك الميكروفون. ما تطلعش تعطيني نصائح خويا، الطريقة هذه ما تمشيش معايا. النصائح حكمهم عندك ايا كنت، مع احتراماتي للجميع. اني مانيش انا باش ندي نصائح من عندك، اني انا اللي هنا باش نقنعك بافكار معينه، donc مانيش انا باش ندي نصائح. تعطي انتقاد، اعطي انتقاد بكل حرية، وكي نطلع من اشاء وما اتى اشاء، واللي ما عجبوش يضرب راسه عرض الحائط في القضية هذه. مع احتراماتي مرة أخرى للجميع، يطلع السعودي يتكلم على باش الجزائري السطيني يفهم بأنه كي يضل يسب في الناس يجيه السعودي يرد على نفسه ويقول له باللي راني من قبل ما كنتش مهتم بالجزائر، لكن كي تضل تسب فيا في السعودية راني عدت نهتم بالجزائر، وراني ما نجيش نستثمر لأنه ما عندكش بنية تحتية، ما عندك البيروقراطية، عندك الفساد، ما نجيش نستثمر في بلدك. لازمنا نسمعوا الحقائق هذه، نضلوا نسبوا في الناس، لازم نسمعوا تاني الناس واش راهم يقولوا. أنا حر نطلع من أشاء متى أشاء كيفما أشاء. عندك انتقاد، عبر عن الانتقاد تاعك، تفضل. لا انا خويا دبر راسك، انا مانيش هنا باش نعطيك نصيحة، انا قلت لك يعني نهتموا بالوضع الجزائري، هذه واحدة. ثانيا هذه وضحتها خويا، تفضل. صح. ثانيا انا اليوم شوف قاعد نتفرج سوق السيارات في الجزائر، نعطيك غير مثل. شفت واحد مخرج سيارة عنده même pas 10 jours، مخرج سيارة la marque Opel جايبها للسوق ويحوس يبيعها، وواحدين جايين يعطوه في الدراهم زيادة. انا لو كان زدت في بلاصتو ندير نفس الشيء على فكرة. هيا المهم دروك يرحم بوك، شكون هذا اللي غادي تروح تهضر معاه دروك؟ شكون معاه؟ انا قلت لك انا لو كان جيت في بلاصتو، انا انسان، استنى، انا انسان نعترف بالمصلحة فقط. على بالي باللي الاحتياجات تاع السوق ليست لن يتم تلبيتها، باللي السوق يحتاج مليون 2 مليون سيارة، باللي وش يقوم به النظام الجزائري منذ 4 سنوات وهما حاصلين في دفتر الشروط ووقفوا الاستيراد، الازمة راح تبقى، باللي كاين طوابير على شيري parce que الناس يروح يشريها ويعاود يبيعها. انا شوقي بن زهره لو كان جيت مكانه نعمل نفس الشيء. هذا لا يجعل مني مواطن فاسد، هذا يجعل مني انسان ذكي استثمر في كل ما اراه حتى نحقق مصالح اقتصادية لنفسي. Je sais pas، انا انت اللي تشوف فيها كيما كان، نشوف فيها autre chose خويا، هذا ما بغيت نوصل لك. وعلاه في الولايات المتحدة الامريكية كي يشري السيارة تاعو ما يروحش يعاود يبيعها مباشرة كي يخرج من la maison؟ ها قلت لك هذه نقول لك لازم دروك شكون اللي غادي تقريه وشكون اللي دروك غادي تدخل له فكرة وشكون لما تروح. او ما تقريش، اي قضية تسيير تاع سوق، السوق يحتاج الى عدد معين من السيارات، انت ماكش موفرها، الناس راح تعود تبزنس، يشريها من la maison يعاود يبيعها. المشكل هو في الانسان اللي ما دارش سياسة عامة مرتبطة باشكاليه موجودة في بلد بركة، وكم بلا عقلية هذه او السمسور او هذاك اللي يبيع او في الامور هذه. هي قضية سياسات عامة. علاش ما تصراش في زيمبابوي ولا في السعودية ولا في بلدان اخرى؟ تصرى في الجزائر الجديدة parce que حنا غابه وما عندناش دولة وما عندناش مؤسسات. تفضل. mais انا يا سبحان الله، انا مانيش نقول لك شوية ال contraire، mais انا تبان لي يعني الامور تبدا من الانسان نفسه. انا تبدا مني باش البلاد تاعي تروح بعيد، تبدا مني انا. خويا انت انسان نيه، انا قلت لك قسما بالله لو كان كنت في نفس المكان نعملها، لاني انسان نخمم في المصلحة وعادي، هذا هو الطبع تاع المواطن. انت راح تخمم كيفاش عندك فرصة، انا نشوف فيها فرصة تجارية، السوق عنده احتياج معين، انا نروح نبيع نفس الشيء. النظام انت علاش ما تسالش نفسك عوض هذا تقول علاش تاع البوليساريو يخليهم يستوردوا سيارات اكثر من 3 سنوات وانت ما عندكش الحق تستوردها؟ ويخلي لك السوق في الوضع هذا؟ علاش ما يعطيكش انت الحق تستورد سيارات اكثر من 3 سنوات مثل الجماعة تاع البوليساريو اللي هما ما همش جزائريين؟ oui، انا ما على بالي، انا قلت لك برك ماذا بينا كاع الانسان في الجزائر، الانسان يبدا بنفسه باش هذه البلاد تروح بعيد. والله ما يبداش بالبوليساريو يعطي لهم رخص خاصه. الجزائري يستاهل رخصه يستورد. انا دائما نقول مثلا فكره، نعطيك فكره. انا ما يستاهلش. نعطيك فكرة بسيطه، تسمح للمواطن الجزائري يستورد سيارات اكثر من 3 سنوات، تمشي بالغاز، بال GPL، سيارات صديقه للبيئه، حتى تكون عندها 20 سنة عادي. علاش تخلي البوليساريو يستوردها من اسبانيا كما يشاء ويجي بزنس بها، في وقت انه الجزائري محروم من هذا؟ هذه ما ممكن تكون. انا ضد هذه، انا راني معاك في هذه. انا ماذا بيا الجزائري ما يكونش محروم من السيارات، يكون كل شيء متوفر ليه، هذه c'est normal، انا هذه معاك. ما تلوموش هذاك اللي يسمسر هذاك واستغل في it's an opportunity استغلها. وكان يقعد كيما كان واحد ما يجي يشريها عليه، l'auto تطيح، l'auto تطيح، انا ما نشريش. يشريها المواطن اللي عنده العائلة تاعو، راه محتاج مسكين l'auto، حتى ما يلقاهاش في la maison، يروح يشريها من عند هذاك السمسور باش توجد له ويدي وليداتو مساكن يروحوا يشموا شوية هواء في البلد هذا اللي صار سجن على الهواء الطلق. وانا je vois les choses كيما هكا، انت راه عندك رؤيه، هذيك حاجه. يعطيك الصحه، هاي وصلت الفكرة تاعك، تشكر خويا العزيز. حاجة واحدة اخرى بغيت نسقسيك ثاني، parce que شوف ما دروك باش تلقى des سريع خويا باش ندوروا الكلمه. ما كاينش مشكل. دروك باش تلقى des dirigeants خويا، c'est pas facile باش تلقى des dirigeants يديريجو البلاد، c'est pas facile. نعطيك exemple برك. لا، حنا c'est tellement pas facile que لقينا غير تبون خويا، يعطيك الصحه. انا تبون كاين قال لك لا تزول الدول بزوال الرجال، فهمتني؟ انا نامن باللي الفكرة الدولة ما تزولش، donc هي الجزائر راح تزول لو كان نكملوا هكا. الجزائر كجزائري راح تزول لو كان نكملوا مع النظام هذا على كل حال. واه شفت، انا راني نشوف، انا parce que راني نشوف كاع les pays arabes عندهم manque de culture. par exemple نعطيك exemple على العراق، ها راه العراق قالوا صدام حسين c'est un dictateur، منا راح جابوا حكومة واحدة اخرى. قول لي انت واش دارت هذه الحكومة اللي جابوها؟ انت تقارن بالعراق، انا نقول لك السعوديه، نشوف الشعب السعودي غاية في الوعي، مهتم بمصالح بلده، ما يهتم لا بغزة لا بجد بابات اي بلد اخر، يدعي لغزة تحبس التما ويهتم ببلده وببناء بلده. حنا عندنا شعب فئة كبيرة منه شاد الصف على الحليب والعدس، ويقول لك لو كان جات اسرائيل على الحدود لو كان رانا حررنا فلسطين. حلل وناقش. شكرا خويا العزيز على مرورك، يعطيك الصحه، الله يهنيك. حقرونا؟ شكون حقرك خويا؟ انا هو مول التيك توك؟ لا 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 خويا، خويا انت منتحل صفه، راني نعرفه مول التيك توك الحقيقي. شبيك هذا؟ mais يعطيك الصحة اللي رحبت بينا quand même. انت تلعبها لي ولا كيفاش؟ اللي نتكى عليه يطير يا شتك، اللي نتكى عليه يفر. ها نزيدو نعان. الله يوفقك اجمعين. مساء الخير. اخويا، ça va؟ لاباس؟ bien، الحمد لله، الحمد لله، تفضل. والله يا خويا من الصباح وانا نسمع، على بالك من قبيل من حكاية السعودي هذاك وجعني قلبي، ما نكذبش عليك، قلبي وجعني، وشغل ما عجبنيش الحال ثاني، شغل كي voilà مشيت له شويه. اخويا خلينا من العاطفة تاعك، دخلنا في صلب الموضوع. انا على بالكم منين نسمع العاطفة يوجعني قلبي انا ثاني. خويا تفضل. مانيش عاطفي justement، مانيش عاطفي. راني نضحك معاك برك، راني باش نفهمك. Non non. باش توصل الفكرة برك، راني نضحك معاك. mais واش هي justement، احنا ما عندنا ما دخلنا في هذوك زعما الدول اللي خارج الجزائر، الامور الخارجية كيما نقولوا. donc على بها ما عجبنيش الحال انايا واحد كي يدخل في امورات بلادي. على بها انايا ماذا بيا واحد aucun جزائري يروح يهضر على المروك، سعوديه، مصر، ما على باليش. mais on est d'accord، كي تضل تسب فيه صباح وعشيه، او هو قال لك انا من قبل، وحقيقة من قبل انا عمري ما شفت سعودي يتكلم عن الجزائر، jamais jamais يهتموا بينا. ما على باليش بلي كاينه une polémique بيناتهم، ما على باليش، سمعتها. كاينه polémique برك انت بالعبارات، هاشتاغات مئات الالاف بالعبارات النابيه، او لو كان غير زعما يدافعوا على قضية اسلامية بالعبارات النابيه. انا هذه ما دخلتليش راسي، يسب. ما تدخليش راسي انا ثاني، هذه ثاني ما تدخليش راسي. هذه c'est incroyable. Mais شوية كان نسمع فيك كما كنت تهضر تاني على حبيبنا السعودي معاه، كنت تقول له، كان يقول لك plutôt باللي انا ما ننفيستيش في الجزائر، وبدا يخرج في بدا حاشاك يخرع علينا. راك معاه، ما عجبنيش الحال، وانا جاب لي ربي باللي هذاك تما انا ما عجبكش الحال من باب انه حنا شوكر l'Afrique، ولا ما عجبكش الحال من اي جهة يعني؟ انا شواكر خويا، شكون قال لك حنا شواكر؟ حنا والو خويا. حقيقة انه ما كانش مستثمر في العالم يقدر يجي يغامر بامواله في الجزائر. Au contraire خويا، ما لو كتاش تجي في الفوضى هذه، النظام بنكي ما عندكش نظام بنكي، راك مازلت عايش في القرون الوسطى. ارواح اخويا، جيب وين يجي؟ وين يجي؟ لازمك منظومة بنكيه، لازمك معاملات بنكيه محترمه، ما عندكش معاملات بنكيه انت وش بيك؟ يا ارواح حنا نحلوا لك الباب، مرحبا بك. المستثمر يجيك الله الله، هذاك السعودي باللبسه تاعو بالشكاره تاعو يجيك باش يروح لل square خويا العزيزة. اسمعني خويا شوقي، درك كيما نحكيو، درك نحكيو على في هذا le côté. Donc quand il y a par exemple une demande، c'est là où il y a du potentiel، ماشي quand c'est saturé باش تجي. Y a de la demande خونا خويا، واش راح تجي؟ Tu grattes quoi؟ Tu grattes des miettes. خونا قبيل كان يحكي لنا، طلع خويا تتكلم على واحد القضية صارت في كينيا، انا كنت عندي سنتين تكلمت فيها، انه جوجل راح استثمرت 230 مليون دولار في كينيا، رغم انه كينيا بلد فيه كوارث وكلش، بصح مهما كان عندها اراده لاستقطاب الاستثمارات، خلقت بيئة معينة. فجوجل شافت باللي علاش جوجل ما تجيش للجزائر؟ Parce que مش راح تغامر، راس المال جبان، هذه ابجديات في الاقتصاد، راس المال جبان، اي حاجة لازمك تعطيه ضمانات. انت حنا ما عندناش ضمانات، يجيك لل square اخويا، وانت واش بيك؟ علاه ما عندناش ضمانات خويا؟ الضمانات واش هو باش على استثمار هي la sécurité. النظام تاع الاشتراكي اللي عندك، واش راح نقول لك انا؟ النظام المتعفن منذ الاستقلال، واش راح نقول لك؟ شوف خويا شوقي، درك انايا زعما admettons انايا جاي حاب ننفيستي في الجزائر، اول حاجة ندومونديها واش هي؟ La sécurité، que je sois en sécurité. راك معايا؟ ما نحطش دراهمي هكاك برك، هذه هي. انت على بالك اللي تجي سائحه درك فرنسية للجزائر، هذيك الخطرة نشوف فيها واحد الفزغوله هكا جات تصور لهم، قالت لهم والله عندي سيارة بيضاء من الصباح وهي تتبع فيا يا جدك. واش هي؟ واش حنا سائح واحد يجي لازم يوفروا له الامن الخاص به. انت راك حط روحك، انت وين حط روحك؟ الولايات المتحدة الامريكية ولا واش؟ مانيش حاط راهي في واحدة من اكثر من افقر البلدان، من اكثر البلدان، لو كان ماشي شوية الغاز والبترول رانا مضحكة احنا على كل المستويات. قول لي مالا واش هو المشكل؟ عطيني درك انت يا شوف حنايا، شوف يا شوقي، على بالك، شوف هذا هو المشكل حنايا تاعنا تاع les Algériens. مثلا في السعودية انت راك تحكي بالعاطفه تاعك تاع شوكر l'Afrique. شوف والله والو، والله ماناش شوكر عندك، نكذبوا على بعضنا، عندك شوية، وهذه في او فينا كامل الغالب، احنا دمروا لنا عقولنا منذ الصغر. غيره تقدر تقول غيره، ماهيش غيره، حماقه عندنا منذ الصغر كامل. ماناش حماقه، كبرونا في روايات، كبرونا في روايات، بربرونا التاريخ الحقيقي تاعنا طمسوه الناس. المشكل الناس، اسمع، الناس يكبر حياته كامل ما يعرفش اسم تاع مصاري الحاج، ويعرف بوخروبه اللي قال له ظالمه او مظلومة. هذه هي الحقيقة، تسمى الله غالب البلاد هذه. شوف المشكل تاعنا في الجزائر وش هو؟ Justement ما نثيقوش ببعضنا، هذه وحده، راك معايا؟ وثاني حاجة، انت عندك ثقة في من خويا باش يجيوك الاستثمارات؟ عندك ثقة في من؟ عندي ثقة انايا في بلادي bien sûr خويا، عندي اخويا. ما عنديش ثقة في الشعب. شوف الشعب خويا العزيز، السعودي موالف بمعاملات، السنة السعودي موالف بمعاملات بنكيه بمستوى معين. في رايك انت راح يجيب الشكاره تاعو باش يبدل في السكواره؟ Non ماشي هكاك. على عم بالك زعما دركا، زعما نتايا دركا زعما جاي تنفيستي، زعما راح تبدل دراهم في ال square، عم بالك هذا هو المشكل. او ماشي المعاملات البنكية دركا واحد راح يجي يستثمر في قطاع الخدمات، لازم يكون عنده قطاع بنكي يسمح له انه يعمل المعاملات تاعو بشكل سلس. لازم تكون البيروقراطية هذيك. احنا باش قول لي شوقي، اسمع خويا، قول لي هيا، قول لي les sociétés étrangères اللي في الجزائر هذوك كيفاش يتعاملوا؟ مش من société étrangère انت اللي يجي يفرغ المزابل تاعو عندك الاتراك، parce que عندهم مصالح لانهم متعودين. خلينا بصح كيف قاعدين يتعاملوا بالدراهم؟ يبدلوا في ال square. خليك. خليك يا يتعاملوا بالمعامله تاع الطريقة القديمة هذوك. شوف الجزائر دولة خويا، ما تكذبش على روحك. تجيك شوف يجيوك الاتراك اللي متعودين اصلا على المعاملات في الفساد، شركات يستغلوا الوضع في الجزائر، يجيوك غير الناس اللي قادرين يخدموا في بيئة تاع فساد وتاع بيروقراطيه وتاع دفع رشاوي، بصح ناس محترمين. ما يجيوكش الجزائر الجديدة صديقي العزيز. اعطيني شركة وحده جات استثمرت في الجزائر. كاين بزاف خويا، واش بيك؟ الصحراء بكري، الصحراء توتال. اعطيني اردوغان مثلا، دائما نعطي المثال، لما راح للولايات المتحدة الامريكية التقى مع ايلون ماسك، تبون التقى مع محمود عباس، محمود عباس يجي يستثمر في الجزائر. هنا نحكيو على الاستثمار خويا. انا نحكي لك اردوغان كعينه. انا نهار قبل ما يلتقي هو مع اردوغان قلت انا لو كان يعني جاو عندنا حكام يحبوا مصلحة، يعرفوا مصلحة الجزائر، أول شيء يقوم به الرئيس المعين عبد المجيد تبون لما يروح لنيويورك يشوف كيفاش يلتقي مع إيلون ماسك، مع الجماعة، يروح للسيليكون فالي، نهار راح للصين يلتقي مع ال CEO تاع علي بابا. هذه هي رئيس تاع بلد يحترم نفسه يقوم بهذه الامور. رئيس تاع بلد معين اصلا ما عنده حتى سلطة وعايش في الستينات وفي السبعينات يروح يلتقي مع محمود عباس يوزع له شيك باش يديوه هو والابناء تاعو اللي غارقين في الفساد، وانتهت القضية. هذه هي بلادك خويا العزيز. على بالي على بالي، بصح واش هي بعاد، على بالك حنايا مازلنا بعاد باه نقدروا نكريتيكيو ال gouvernement تاعنا باش نكونوا واضحين. كيفاش نكونوا قراب؟ شكون يعطيني الرخصة باش ننتقد؟ خويا ندينونسيو روحنا بعضنا حنايا. كيفاش بعضنا؟ تسمى نولي نسب في روحي. ما تسبش روحك، ما تسبش روحك. انت يا دركا عندك منصب في مكان معين خويا العزيز، تشوف العيب dénoncer هذاك الانسان، قال ماشي هذه هي، وكل واحد وهي معليش ندينونسيو ثاني اللي حاكم السلطة العليا في البلاد، اللي نهبين البلاد واللي دمروا البلاد ثاني ايضا. لا خويا، n'importe quel gouvernement في ال monde كامل ما كانش لي صافي باش نكونوا متفاهمين فيها. نبداو نصفيو بين بعضنا. n'importe quel gouvernement تلقاه يقول لك عندنا احسن منظومة صحية في افريقيا، والغدوه يروح لالمانيا يدير فحوصات طبية. شنو نقول لك؟ لا اله الا الله محمد رسول الله. شوف خويا، شفت اخويا، شوف non سامحني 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 سامحني، شوف ça n'explique pas. دوك ندخل لك، دوك ندخل هادي. شوف لا خلاص اخويا، لازم ندور الكلمة، سامحني. دوك ندور، اسمعني. لازم ندور. شوف راك تهضر لي على القطاع الصحي. القطاع الصحي خويا العزيز، تشوف انت روح ضرب طلع برك قداه ال budget تاع القطاع الصحي اللي تبدو الجزائر كل عام. على بالك عندك une idée وين راهم المواطن بشحال يدير كل projet. اسمعني، كل projet خويا العزيز، خليني كل projet، كل projet اسمعني يعني جايك. كل projet في الجزائر تمد فيه budget الدولة، تروح تشوف ال projet هذا قداه يسقام en vrai، وتشوفوا قداه قيموه للدولة. دون عقلانية تسمى يمد الميزانية خويا. يا خويا والله غير الدولة، شوف المسؤول، انا واحد من الناس في كلمة مسؤول. خليني دركاك تولي تهضر فوقي باش ما نسمعوش بعضنا، وباش ما لانك ما عندكش فكرة دوك تمررها. درك المسؤول عنده مسؤولية، في كلمة مسؤول موجودة مسؤولية. من يوزع الميزانية، من يعطي ميزانية معينة، لابد أن يتابع توزيعها، وإذا كان خلل مثل ما يحدث في السعودية، الوزير ما يبقاش أكثر من سنة. حققت الأهداف تاعك، حققتها، ما حققتهاش dégage. علاش انت تمد لي في العينات؟ منين انت جايب العينات تاعك هذه تاع انه الميزانية توزع والاموال راهي سايبه؟ انت علاش مخلي الاموال سايبه؟ من هو المسؤول على انه الاموال سايبه؟ افتح الميكروفون خويا، كمل في 30 ثانية من فضلك. الميكروفون خويا راهو هنا. هذه هي التبرير من اجل التبرير، ما عنده حتى معنى. شكرا خويا، الله غالبا يعني عطيت لك الفرصة باش تفتح الميكروفون ما قدرتش. على كل حال خلصنا باش ندوروا الكلمة، parce que ناس بزاف راهي تنتظر في كلمتها. Alors الحالة bloquée، سنا نقرا شوية تعليقاتكم. شوقي si tu continues à écouter certaines personnes tu seras hospitalisé tôt ou tard. Je confirme. رئيس يداوي خارج احسن منظومة صحية. ايه احسن منظومة صحية في افريقيا. وتبون عندك تحاليل طبية ديرها وين ديرها؟ المانيا خويا، المانيا، Deutschland، Deutschland مباشرة. ودركا كل ما عنده فحوصات طبية روتينيه يديرها في Deutschland خويا. احسن منظومة صحية في افريقيا، والله ما يعرف ريحتها. تعرفوا باللي تبون وقت l'affaire تاع الخليفة، l'affaire اللي كانت تشفاو عليها، هو قالها بلسانه، قال لك رحت كي اتهموه باللي متورط في قضية الخليفة، قال لهم لا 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 لا، قال لهم انا خطاني يا جماعة، انا ناس ملاح كيما ولدوا مع كمال البوشي، قال لهم انا رحت ندي قرعه ريحه. تبون قال لهم انا رحت برك يعطيني carte bancaire. علاش carte bancaire تبون؟ هذه في 2002. علاش carte bancaire يعطيها لك عبد المؤمن خليفة؟ قال لهم فيها 2500 ولا 3000 برك باش نروح ندير فحوصات طبية في فرنسا. الله اكبر، تبون قاطع دابر فرنسا يا خويا، من 2002 هو يقطع في دابر فرنسا. شفتوا الناس، ومن بعد واحد يجي يبرر لي للشخص هذا، هذا هو رئيس معين، ما نحكيلكش على الجنرالات. الجنرال هذاك اللي نهار في سويسرا في الكوفيد قالوا له dégage، هز قشك ومشي، كابتك ولايتك. قالوا له حنا المرضى عندنا السويسريين خويا، المواطن السويسري مقدس. قالوا له السرير انت الجنرال الجزائري اللي راك حاكمه نعطيوه المواطن السويسري خويا، dégage كابتك ولايتك. قذاره، قال له مشي مشي. في الصفحات الاولى تاع الجرائد السويسريه يا جدك، général algérien حوزوه من المستشفى السويسري، قالوا له المواطن السويسري مقدس، انت جنرال روح عالج في بلادك. او جنرال ما تقدرش تعالج في احسن منظومة صحية في افريقيا، امشي امشي. هاي المؤسسة العسكرية. ومن بعد كي تهضر على قضايا التسليح ولا بن زهره هذاك وخائن، كيفاش او يشوه في صوره الجيش. اي المؤسسة العسكرية صار اللي قالوا له dégage من المستشفى السويسري، ما شوهش المؤسسة العسكرية. بصح شوقي بن زهره اللي قاعد يقول لهم علاش صفقات الاسلحة مع الروس فقط، الخرده الروسية فقط، وعلاش ما تاخذوش بعين الاعتبار المصالح العليا بالبلاد والمصالح تاع الامن القومي وتنويع مصادر السلاح اللي هو من الابجديات. انت عميل، انت يخلص فيك الموساد انت. Eh oui, eh oui, eh oui. Rassure-toi, l'armée t'attend à الحراش. هذه هي تما. oui، وكي يجيبوني هام جابوني للحراش، ومن بعد qu'est-ce que ça va changer؟ واش راح يغير انت في اليوميات تاعك؟ واش qu'est-ce que ça va changer؟ راح ما توقفش، ما تشدش الصف، انا اللي يخليك تشد الصف. راح يديروا لك ستاربكس في وهران، اللي بهدلتوا بينا راحوا داروا ستاربكس في وهران بلا ما يشاوروا الشركة الام. ما تمسخروش بينا يا جماعة. مساء الخير، مساء الخير. تحية الدولة المدنية. كاش خدمة في مصنع فيات؟ لا لا، رانا complet خويا. تعرف تخدم بالكريكة؟ استنى استنى، درك نديرو لك interview. اختي وانتي امراة صعيب عليك الكريك، انت يا جمع مؤنث سالم، كيفاش هذا؟ تعرفي تخدمي بالكريك؟ parce que الشروط لازم تعرف تخدم بالكريك اليدوية manuel. انا في السيارة تاعي شريت واحد يطلع presque automatique، ينفخ روحه وحده هكا. هذه سيارتي هما في المصنع تاع فيات، parce que انا تدعمني الماسونيه نقدر نشري الكريك semi-automatique. هرد علينا اختي كش ما نخدموك، وعلى بالي البطالة صعيبة. Tu nous fais découvrir de nouvelles espèces d'animaux qu'on connaît pas avant. الله يا خويا، هذا هو المجتمع الجزائري. الله، هذا هو المجتمع اخويا. ناكلها 15%. كلمة على مصنع فيات. OK. راني نطلع، راني نتكا accepter، تبقاو تدوروا لي هنا، او يدور هاك. انتوما ما كنتش تشوفوا في الانسان اللي راهو يدور وجه الشر. ميرسي. او غير يدور هذا، خاصنا نزيدو واحد اخر. C'est incroyable. وش هو المشكل هذا؟ هذا من قبل مداير la demande. السلام عليكم. عليكم. وعليكم السلام، مساء الخير. مساء الخير يا أخي. تفضل. أنا عندي تدخل على العالم. اي علم؟ العالم يعني أنت عندك مثلا في الدول الأوروبية كل مقاطعة عندها علم، كل مقاطعة عندها راية، صح؟ وش هي مداخلتك اخويا؟ موضوعنا ماهوش الاعلام. بصح أنت وين راك عايش؟ كل مقاطعة عندها راية. اخويا خليك مني، اعطينا الفكرة تاعك على الاعلام، ما هي الفكرة التي تريد طرحها اخويا؟ الفكرة اللي نحوش نطرحها أنه العالم، أنه كل فريق أو ولا كل مقاطعة عندهم راية، اخويا لكن فريق يحملوا راية العالم واحد. ومانيش نحكي على ريال مدريد اخويا، وش من فريق العالم تاع ريال مدريد؟ وش راك تحكي؟ يحمل، استنى، يحمل راية علم واحد وهو علم راية البلد. علم واحد، وش هو الجمل هادي؟ درك انت راح تخرج لي جد بابا الناس، خلينا راه صديقي الجيران راني نوضتهم من الرقاد، راهم سمعوني في تل ابيب. وش بيك هذا؟ ريق الافكار تاعك نخليك تكمل، parce que برك باش ما نكونش راية العالم والاوروبي والفريق. انا والله عندي نعت البوله، والله ما نتبع صراحة. اللي كان راح تحكي لي على ريال مدريد ولا كاين البارسا خسروا مع جيرونا على بالي. تفضل خويا، احكي لنا وش هو الموضوع على البارسا. افتح الميكروفون خويا، انا بعثت لك الطلبة وعندك ميكروفون هنا. لكن على البارسا معليش، احكي على البارسا شوية، c'est ça le sujet. النقطة الثانية، من حقك تكون معارض، mais لازم يكون أخويا كمل لي الأولى، عندك الأولى. مستوى الأولى. دراسي وتكون في البرلمان، يعني تعارض في البرلمان، تروح للبرلمان وتعارض. خويا كمل لي، ارجع لي لحكاية الراية باش نفهم. كنت تحكي على برشلونة. رجعتني للراية دوكا. OK، راية اللي راك، راية نتاعك تاع الأمازيغ اللي راك معلقها هذيك ما يحملوهاش في البلد. انت كنت تحملها في فرنسا، تحمل راية من غير العلم الفرنسي يحطوك نقطة حمراء في الكمبيوتر. ما في الاقليم تاع بريطانيا في la Bretagne كيهزوا العلم هذاك تاعهم، يدخلوهم للحبس. ما يدخلوا، اخويا، ما يدخلوهم، أخويا، سامحني. ما يدخلوهمش للحبس. لا، ما يدخلوهمش للحبس. يا مهدي استنى صديقي، استنى. انت واش شربت الليلة هذه؟ واش شربت خويا؟ شربت عصير. بان لي ثقيل شوية في الهضرة تاعك. واش هو العصير؟ واش فيه المواد من داخل العصير هذا؟ ما يكونش خويا عصير العنب؟ عصير العنب. انا سالتك. لا لا خويا، برك قول لنا انت برك. في فرنسا تحمل استنى، اي رايه تحملها؟ استنى، وحنا نحبوا نقصروا شوية مع اللي يطلع. انت شربت عصير العنب؟ عصير، لا، عصير البرتقال. اخويا وبارك الله، راك غلطت في المشروب خويا. لا لا، انت اللي راك غلط. ثاني حاجة، من حقك تعارض، من حقك تعارض. اسمعوا، هذا ضرب اللقمي، هذا على بالك اللقمي قاوي، هذاك النبي تاع التمر هذاك انا برك ضارب فيها وباين خلطها. هذا ثقيل بزاف اصاحبي، راسي عاد يوجع وما تفهمش واش راهو يقول. خلينا نخليوه يكمل مسكين السيد. راهو انا عجبوني الناس هذوك اللي متختخين، راهو متختخ خونا، ضرب فيها عصير وجا عند شوقي بن زهره. كمل خويا المتختخ، كمل. افتح الميكروفون برك خويا، او صعيب عليه يفتح الميكروفون او شوية. الو، السلام عليكم. انا ثقيل معاك، شوف. وعليكم السلام خويا، راك قلت لنا السلام وزدت عاودت لنا السلام اخويا. من حقك تعارض، لكن تعارض في البرلمان. مش اي مواطن يحمل هاتف نقال ويقول انا معارض، ولا لا؟ نعم نعم، صح ولا لا؟ نعم، أتفق معك. انت عندك مستوى دراسي؟ لا لا. ابدا ابدا. تشكر يعني خويا العزيز، يعطيك الصحة. دارس في السياسة. يعطيك الصحة خويا، والمرة الجاية ما تكترش من العصير اخويا، العصير راه مش مليح للصحة، يعني كي تكتر منه وحتى عنده اضرار على الكبد، قدر يدير لك مشاكل، قدر يدير لك مشاكل. ممكن صح ممكن، لكن اخي يعطيك الصحة خويا. ها صاحبي لو كان نخليك هنا راك راه راسي يطرطق معاك. انت متشخشخ ضارب فيها عصير الله الله وجاي هنا تكسر لي في راسي يا خويا. السلام عليكم خويا. وعليكم السلام، مساء الخير، تفضل. راك لاباس؟ الحمد لله. انا قاعد، انا مغربي عايش في ايطاليا. مرحبا خويا. وقاعد نتبع فيك في الفيديوهات ديالك، كل مرة نتبعك. شكرا. انت انسان صريح، ما يحبوكش الناس، ما يحبوكش اغلبية الناس، ما يحبوكش.